مشڪرن جو، ها مشڪرن جو ڳوٺ اٿئي. هاڻي ٻيو حال احوال، هي سويري کان جيئن آيا آهيو چپ لڳي پئي اٿو، ڪو پڇو به سهي، خير ته آهي، ڪهڙي ڪم سان آيا آهيو؟ ابو ڪهڙي ڪم سان آيا آهيون؟ عزت جي گهر واري تئي سان پنهنجو ڪارو منهن ڪرڻ آيا آهيون. اهي ڪک آهن نه جيڪي تو منهنجي زال کي ڏنا. ها ها اهي آهن. اهي ڪانڊيرا جلدي پاڻي کڻي آ. اچي پاڻي پيئو. ڇا ٿو ڪرين؟ وات وات پٽ وات پٽ. هيڏو ظلم ٿي ويو، لڳي ٿو چوري ڀڄي وئي. ماسي دلجاء ڪر، ڀڄي ڪونه وئي آ. توکي ڪيئن خبر پئي ته ڀڄي ڪونه وئي آ؟ ٿورو سوچ، جيڪڏهن ڀڄي ها نه ته ٿاٻڙجي پوي ها ۽ ڪري ها ۽ مون کي اندر آواز اچي ها ته مان هن کي پڪڙي وٺان ها. پر لڳي ٿو ته ڇوڪري نه لڪي لڪي پوء وئي آ. پنپلي صاحب منهنجو ڪيس لکو. گيس؟ توکي گيس جو مسئلو آ ته پوء سوئي گيس جي آفيس وڃ نه، هتي ڇو آئين؟ صاحب جو پنهنجو ئي گيس کليو پيو آ ته پلمبر ڳوليندو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.